سنڌ هند عرب عجم غوث جو ٿا مڃين قدم سائين مان به انهيء جو غلام هان. مان به انهيء جو غلام هان، مان به انهيء جو غلام هان، سردار ولين جو دستگير، پير پيران مير ميران سڀن جو امير، رکندو اسان جو به ڀرم، ٿيندو اسان تي به ڪرم، سائين مان به انهيء جو غلام هان. آ ڏاهري عبيدالله عرضدار، ان سان ٿيندو هتي هتي مددگار، ڏسندس مان سندن حرم، مون لا آهي باغ ارم، سائين مان به انهيء جو غلام هان. سائين محمد ڪاظم سيد احمد ڪبير رفاعي حسيني سيد آ، وقت جو غوث آ. عرب دنيا ۾ چار غوث مشهور آهن. اسان وٽ ته غوث اعظم سائين، غوث بهاول حق تان ٻڌو ملتان وارو سائين، اهو به غوث آ. اسان جي سنڌ پاڪستان ۾ مشهور آهن. ۽ غوث سرور نور، غوث الحق ان جو لقب آ. عرب جي دنيا ۾ چار وڏا غوث چئبا آهن. هڪڙو بادشاهه پير، ٻيو سيد احمد ڪبير، ٽيون سيد ابراهيم دسوقي، چوٿون سيد احمد بدوي. اهي چار وڏا غوث عرب جي دنيا ۾ آهن. انهن ۾ وڏو غوث سيد.